شو يقولون بالموتور. هذا الوقيع اصحابه، هذا الوقيع واصحابه. واحمد علي ذواق بن اختي تكلموا عليه واعتذر هكذا. ذو وقف المتر احمد علي ذواق، ذو احمد علي وقف المتر، ذو احمد علي هذا اللي لابس الاسود، وهذول ذما ذو الوقيه، هذا محمد الوقيه يقرح الان على احمد علي من فوقه. ذو هذا ابن القحبه قرح على احمد علي من فوقه. صوت. دموا على احمد علي، وهذا جاء من بعد. ثم بدأوا رموا على احمد علي قبل، احمد علي رد عليهم. احمد علي لابس الاسود، احمد علي رد عليهم. نعم يقتلوا له كلهم. 12 بندق قرحين عليه، 12 بندق، 12 واحد منهم. واحمد علي ذو مكانه، قدموا له، قدموا له، وهو قدم لهم. دهف واحد منهم ورمى عليه. رموا الان عليه كلهم للجهه. الان صوبوه، الان الصواب الان شظايا الان بقيم باب صدره وبايده. 12 واحد عيال الكلب. هذا محمد الوجيه بزل بندق. محمد الوجيه كان يرمي قبل، يقنص عليه ويرمي قبل، صوبه بيده، صوبه بيده. توضح احمد علي، توضح الان. كيف يقنص عليه هذا الوجيه، الوجيه هذا الوجيه يقنص عليه هذا الوجيه، هذا محمد الوجيه. دول اصحاب الان بيغيروا وكلهم يقرحوا عليه على احمد علي. 12 واحد منهم، دول كلهم 12 واحد. حق علي قل الطق مليان، حق علي قل حمى. 12 واحد منهم، 12 عسكري تبع علي بن عمر هم الولاد. 12 بندق رايحين لوجه الولاد. صوب الان احمد علي ذواك نازل، بزوه الان بالمتر سعفوه. الدنيا بالنور علي بن حماه، ما تموت العرب الا متوافيه.